Xwerêxistinkirina me, xweperwerdekirina me, xwebihêzkirina me wê her tim li pêş bê. Ji ber ku di rojekî wekî îro de gelek jinên berxwedêr ê ku hatin qetilkirin qirîna wan ya ji bo azadiyê bû. Bi taybet jî xwişkên Mîrabel di rojek wekî îro de bûna wan a sembol û her wiha jî jinên ku ji bo azadiyê dilê wan lê da û xebat kirin, kar kirin û ti cara ji serê xwe netewandan, wekî Sarayan, wekî Zîlanan, wekî Asyanan û van hevalên ku tevayî em bi hev re jiyan jî dikin, qirîna me wê hertim ji bo azadiyê bê. Girêdayî vê pirsê ku me got rojeva me yê şerê cîhanê sêyemîn heval û destwerdar jî bû yanî yek ji armancê wê sereke bêguman hedefgirtina jin e di şexsê jin de gel civak tê hedefgirtin û îrade şikandin yek ji armancên şerê cîhanê yê sêyemîn e. Bi taybetî bi rêbaza qetilkirin û tecawizê ev bi rastî jî di gelek şerên ku rû be rû heyna jî em pê re tên diqewimin jî ev bi awayekî hovane derdikeve holê. Hûn van her du têgehan di siyaset û stratejiya vî şerê cîhanê sêmîn de hûn çawa dikarin binirxînin? Spas. Silav rêz ji bo tevayî hevalan. Em vê komcivînê li tevayî jinên azadîxwaz em pîroz dikin. Aliyê heval Sultan de jî hinek mijar hatin ser ziman girîng bûn gor bîrina min. Bi taybet karakterê şerê cîhanê sêmîn ne weke karakterê şerê cîhanê yekemîn û duwemîn e û pîlansazî ku têne niha pêş xistin çi li ser jin be, çi li ser civakê be, çi li ser gelan be bêguman ne weke wan demên derbas bûye. 5000 sal e qirkirin em bêjin tecawuz tê meşandin. Meriv nikare bêje bûyerekî nû e lê cudahiya wê ya Kurd derdikeve pir qirkirinên îdeolojîk e ser gelan, ser jin ku bê nasname dihêle, bê xwebûn dihêle, hemû nirxên civakî tune dike û heta tekoşîn dike ku hem gelan hem jinan bike pêşengê va qirkirina ku em niha dimeyzênin jî di aliyê sîstemê desthilatdar de dixwazê faşîzma faşîzmekî nav gelan de tê pêşxistin û evna bi taybet bi zêhniyeta rastgirî ya faşîst û niha em mêzênin gelek aliya de xwestandinê vênan çê dibe jî. Armanc ew e jî ku gelan bêne hemberî gelan, civatan bêne hemberî civatan û aliyekî din de ev tecawiza ku tê çêkirin ew jî tecawizekî gor girina min îdeolojîk me bigire dest wê daha rasttir be. Çunku Mijî însan hêvî eger me rojin dest bike dîroka wê dixwaze tecawiz bike bê dîrok bihêle mejî wê tecawiz bike ku bê fikra din bihêle ruhê wê tecawiz bike ku bê ruh bihêle pîskolojiya jinekî binkeftî jinekî ku xerîbê xwebûna xwe ye. Û niha jî me bi meyzênê pir tekoşîn dike bi rêbazên cuda cuda ku vêna meşrû jî bike. Heta belkî îro 25 ê Mijdarê ye. Meriv ji ji rojên salekî eger bo meriv rojekî bike roja tundiya li hemberê jinê eceba meriv vêna çawa binirxînî? Ji bo jinan her roj roja tekoşînê ye. الاستنهاض معا مع النضال سيصبح مؤشرا اساسيا لانتفاض الشرق الاوسط بشكل عام. مشان الموضوع بشكل عام رايك كمان. طبعا بالبداية نبارك للرفيقات هذا المنتدى من قادة المنتدى ونبارك لجميع الرفيقات ونهدي هذا المنتدى للقائد عبد الله الجنان ولأعوان الشهداء وبخصوص هذا السنة. يقول الرؤية الاستراتيجية للقائد عبد الله أوجلان هي كانت بهدف البعد الاستراتيجي للمرأة. اليوم المرأة هدف هذه الاستراتيجية هو حماية هذه المرأة والدفاع عن خصوصيتها. اليوم الجميع يعلم ما قدمت المرأة من نضالات وتطورات. اليوم بشخص شهيدة بيريتان أصبح هناك جيش للمرأة. المرأة انتصرت على تنظيم داعش، واليوم هذا الانتصار له صدى قوي بوسائل الإعلام وعلى مجمع ومرمى المجتمع كافة. واليوم نقول المؤسسات المتواجدة ضمن شمال وشرق سوريا أيضا لها دور كبير وريادي بهذا التقدم. نذكر مؤتمر ستار، تجمع نساء زنوبيا، المنظمات النسوية، الاتحادات النسوية. هذا كان دور كبير وبارز بالمجتمع. ونحن نقول اليوم بكل شهيدة قدمت روحها لهذا الوطن، اليوم هي نجمة لامعة بسماء هذا الوطن. إرادة المرأة، قوة المرأة، كينونة المرأة التي حافظت عليها ضمن هذا النضال يجسد بتاريخنا اليوم. بله هوا زینب ران اندام کوردیناسیونا هپچشن از دوام بکن. هوا زینب لهمبری راستی شر جهان سیمی و هیزین هگمونیک استراتژی که بیشتری بدن ریبرا بو استراتژی شر گلی شورشگری پیش است. راستی گرینگیا استراتژی گرینگیا شر گلی شورشگریش بو خلاصیا جن و گلان لهمبری راستی قرکرن و داگرکریا که روژا میری رو دارتی جیان کرن چیه؟ اول قدره که پراسای شر جهان سیمی هات کرد. نها جمهور کو ترکشین کردن لهمبری ایریش هیز هگمونیک جواکی کو کاروا خودو پارزا جواکی کو کاروا نمیده به شر هی موزیکیا بودیا مشانه بکاروا خودو پارزا و سرینگان میرن به همو بشی خواهی جواکی همو بیکاده خواهی هیدا اجبو به جواکی استراتیجی لازمه اشمار برسی برفرهی به استراتیجی بناسد که از خازموسا گوتنا ربرتی تمام بجا پارستنا جوهری یعنی شرگری شورشگری شرگری شورشگری نتاو دموکراتیکه. اب استراتیجی به همان دمه خالا استراتیجی نتاو دموکراتیک آورد که همان دمه عالی ایدئولوژی جواک رخصتن کردن آورد که همان دمه تهندره جواکی دا هر کس به ارکی خواهی پارستن رابوی گرد که دناباوی دا وگه دیگه اب استراتیجی ها شورش من سرگه نشانده. اشفا تفکیر آزادی گه گیری قوادی نهی لشکری همو همان دمینه سازی نهی ببری خصوصا بشنگی هفجه هفجه اب استراتیجی که بشانده یه لکیهاش دستگیتا به آده و نه اب استراتیجی شرکت شورشگری و نه استراتیجی خواپرستن پرستن جوهری و همه شر جهان سیامی همو تکنیک هایی همو رباز تکنیکی پیش کردن آلی هیز هگمونیک تو هیز که کار ببرسی استراتیجی رباتی اب تثبیت کرد و استراتیجی شرکت شورشگری یعنی هیز گرد یعنی دما گرد نوا شورشی دوا دما هیز گرد گیری لا یعنی گرد و قصد گرد و یعنی همو هیز مهی دو یک هیز تکنیک هر خود گرد هیز گرد تکنیک هر خود انسان بخواهد. هبال أورمينا يوسف ممثلة باسم وحدات حماية النساء بيت نهرين. هبال أورمينا هبال أميرة كمان ذكرت أهمية امتحان المرأة وتنظيم المرأة. المرأة إذا لم يكن لها نظام تنظيمي مشترك عجب ما راح تنجذب لحقيقة التنمية السلطوية أو حقيقة الدولة اللي هي تحت السلطوية سلطة الرجل بكافة مؤسساتها. كيف هي تحمي حالها من هالمؤسسات؟ كيف هي تنظم نفسها على الأساس؟ حقيقة الأنظمة الدولية الذكورية وكيفية حماية المرأة نفسها من هذه المؤسسة. شلون خلطة؟ طبعا أحب أبعد كمان المنتدى الثاني. محورنا هلا يدور حول أهمية إنشاء مؤسسات تنظيمية نسوية. في ظل التحولات الاجتماعية السياسية التي يشهدها العالم، أصبحت الحاجة إلى وجود مؤسسات نسوية قوية. وفعالة أمرا ضروريا لضمان تحقيق العدالة والمساواة بين الجنسين وتمكين المرأة من أخذ مكانتها المستحقة في المجتمع. كما إننا نجد غيابها يؤدي إلى تعثر مسيرة النضال، حيث أن مفهوم المؤسسة النسوية يتمحور حول المنظمات والهيئات التي تعمل على تحقيق أهداف متعلقة بتحسين أوضاع النساء وجميع فئات المجتمع من خلال التوعية بحقوقهن والمساهمة في إحداث تغييرات تشريعية وسياسية واقتصادية واجتماعية. كما تلعب هذه المؤسسات دورا أساسيا في تنظيم جهود النساء وتوحيد صفوفهن لتحقيق أهداف مشتركة لبناء مجتمع عادل حر تتحقق فيه العدالة والمساواة، وتعتبر بشكل أساسي صوت النساء في المحافل الدولية السياسية والاجتماعية. فهي تضغط لتحقيق تغييرات تشريعية مثل حقوق المرأة في العمل والتعليم والمساواة أمام القانون، وتدفع نحو تغيير الأفكار النمطية السائدة التي تعيق تقدمهن. فمن دون تنظيم النضال النسوي قد يضيع نضال النساء في متاهات فردية، وبدونه قد تجد المرأة نفسها موقف ضعيف حيث تهمش حقوقها الاقتصادية والسياسية والاجتماعية، ويصبح من الصعب توحيد الأصوات النسائية لتحقيق الأهداف الاشتراكية ومنح الحركة النسوية قوة تأثير أكبر. وعلى مر العصور كان للمرأة تأثيرا متباين في الأنظمة الحاكمة، ففي بعض الفترات كانت محصورة في أدوار تقليدية ومهمشة، بينما في أوقات أخرى لعبت دورا حاسما في صياغة السياسة والمشاركة في صنع القرار. يعني جبوجي بگرانی مشکان خوی کمی دام خوازن بالکشین سر راستی پیوجه نهاد نام جیان بکر به شر جهان ایسیوی کو بتایبتی هری ما وکی ما داوی و کشتی جهان ایدی پیر رو رو بینه یک خوازن پیواش جداهی نامبرا شر جهان کمی بیامید و شر جهان ای رو روژه ای شر جهان ایسیوی کا پیر رو رو وره جداهی نامبر وان چبو اصلا شر جهان ایسیوی دگوری شر در جهانی چاک بار بنرخینه دوور دادوان شران دا خارکتری جن چاوا در کت روژا ایرو دا خارکتری چاوا یه جن در کمی یه خارکتری چاوا تی سرس کرن جالی پرگال هگمونیک دیجی اکو کار بیجن و دوی وقتی دا دست به نشانه خوی کمی یا کنقوات خوی جن فارسون بکن دوی معنی نتخوازن بخیره نخانه وال سر بید. سريدة ما بحثا پیواجوێکی و ئەم تێرە دەرباز دەبن پێواژوویەکی گرانە. ئارمانجا مەیە و ئەم vê kom civîna xwe jî çê dikin bi rastî nirxandina rewşa ku civak têre derbas dibin, rewşa ku jin têre derbas dibin, ihtiyacê me yê xweparastinê çima bi rengekî pir dijwarî niha xwe dide pêş li ser wê nirxandinekî pêwîst me dît û li ser wê jî me xwest ku em wekî hêzên parastin ê jin hêzên leşkerî bigire û her wiha jî bi giştî hêzên jinan rêxistinên jinan bi rastî nîqaşekî me bi vî awayî çê bibe ji ber ku rêbazên ku di şeran de tên meşandin werin guhortin jî hedefa wan gelekî nayê guhortin. Pêşengên şoreşa jin jiyan azadî pêşengên pêşerojekî azad û ewle îro di zindana de û rastî hukmên giran wekî darvekirinê tên. Hevalên me diyarî amade kirine li tevdira vê diyarê hemû beşevan hevran diyarî jinên rojhilat bikin. Jin jiyan.